سلام سلام كرات خاتاتلتي كما يوعلكم سلام لكم. أنا سلامي أملاكي مسجن كنت أنا سلام زلخون سخاتمون سلام كتخوننا نتمنى أنا كرات خاتاتلتي باركسنا لما عن تيدي بزعا تايكون بزعا ناي جزا بزعا ناي جزا مسارحي حد حواتي مئتي رعي كاري ألني تقلن لا كسر حدا ليس كندا يود أنني مئتي رعي كاري بالخني أخن نوعية ملسي في زمت يعني كرات خاتاتلتين باركس نتا بدي زي تريال لخن خل ويقع كلهم لايك غيرهمتو بيت سبي لخنهم لا سبسكرايب نغرهم بيت سبي يخونو بزعبا ناي غزا بزعبا ناي حد نغرات ጠቃሚ ቪዲዮታት ልሎም ከለቀልኩም እያ ሁሉም ብላይክ ቢጭብልኩም እቶ ማለት ኩራት ተከታተልቲ ከም ዝትርእዩ ኣለኹም እቲ ከባቢ ወይ ከዓ ዓዳት ስሩሕ ትርእዩ ኣለኹም ኣበይ ከባቢ እንተልና ራንዳ ከባቢ ሰብዓ እንደርታ ልኹን ራንዳ ዝበሃል ትሕቲ ሸጎዳ ዝርከብ ልዕሊ ዓይና ለም ዝርከብ ራንዳ ዝበሃል ቦታ እየ ዝቐርፀልኩም ኣለኹ ኣብዚ ቦታ እዚ ሕጋዊ 140 ካሬታት 200 ካሬ 400 ካሬ ካብኡ ደሞ ከተማን ገጠርን ዘጠቃለለ እዩ ካብኡ ካርትኡ ዝሓዘ እዩ ትርእዩ ኣለኹም 140 ካሬ ኣብዚ ቦታ እዚ ዝተሰርሐ ጠቅላላ ክነግረኩም እየ ካብ መጨረሻ ሰሚዕኩም ላይክ ኣይትረስዑ ማለት እዩ እዛ ትርእዩ ኣለኹም ተሸላሊማ ተቀላሊማ ኒ ኣገዛ 140 ካሬ እያ ጠቅላላ ኩላ እያ ተሰሪሓ ከምዚ ትርእዩ ኣለኹም ብጣዕሚ ደስ ዝብል ገዛ እዩ ቆንጆ ገዛታት ኣሎ ካብኡ ደሞ ገጠር ከይመስለኩም ኩሉ ነገር እናተሃደሰ ካርትኡ ዝሓዘ ቦታታት እዩ ትርእዩ ኣለኹም እዚ ትርእዩ ኣለኹም እዚ እንታይ ዝበሃል ዕንቋይ ድዩ ዋላ እንታይ ማዕፆ ዝበሃል ሕብሪ ዘይቲ ማዕፆ ትርእዩ ኣለኹም እንታይ ሕብሩ ታክየነዊት ቆፃልያ እዚኣ እዛ ቆንጆ ገዛኒ ኣሰራርሓ 140 ካሬ እያ ብጣዕሚ ቆንጆ ዝኾነ ኣሰራርሓ ዲዛይን ከምዚ ንክተስርሓ 140 ካሬ ጠቅላላ ኩላ ንክተስርሓ ክንደይ ይውድአክን ወይ ክንደይ ይውድአና ልበልክን ኣሕዋተይ ከከም ሰብኻ እዩ ተዋና ነገር ኣተሓዛ ኣሰራርሓ ይውስነ እዩ ሓደ ኣሕዋተይ ኣለዉ 1.5 በቃ ቆንጆ ኣሰራርሓ ዝረአኹምዎ መጀመርያ ከምቲ ኮይኑ 1.5 ከባቢ ይውድዩ ካብኡ ደሞ ከከም ግዜ እዩ ስሚንቶ ሽሕ ተገዚኦም ንኣብነት ብጣዕሚ ዝቀነሰ ናብ 1.2 ከባቢ ይውድዩ 140 ካሬ ጠቅላላ በቃ ታመን ከብያስ ኩላታ ገዛ እያ ትዘራምቤ ብዙሕ መረባ ወይ ብዙሕ ከንሸለ መረባስ ብዙሕ ቦታ ይውሊ ግን በቃ ጽድት ተብልኻ ኩላ ጠቅላላ ምስ መቀለሚያ በቃ ሽልምልም ንከተብላ ግን በቃ በቆንጆ አሰራርሓ የለክም ለሆ ልስኡል ፈሳሽ ለይኾነስ ብራንዳ ስላብ ኮለን ኣሲርኻ ተኾይኑ ከባቢ በቃ ልክ ሓምዚ መስርሒኡ ሰብሲ ከስርሕ ከለዉ ሓደ ብጣዕሚ እዮም ብዙሕ ልውድኡ ሃመይ እዩ እቲ መሳርሕታት እዮም ብክባር ላገዝእዎ ኣብ ክባር ሰዓት ላኾነ ካብኡ ደሞ ኣብ ልቀነሰ ሰዓት ኮይኑ ደሞ ብጣዕሚ ቆንጆ እንትን ይልባል ማለሲ ለኣብነት ሓደ ወርሕን እዮም ወይ ሰሙናት ሲሚንቶ 1,200 ይኾን እዩ 1,300 ይኾን እዩ ማዕረ 1,700 ኢሉ ኩንታል ዝኾነሉ ሰዓት እዩ ከዚ 1,700 ኢሉ ኩንታል ተገዚእናሲ እቲ 140 ካሬ ጠቅላላስ ክንደይ ይውድእ ሕሰቡ ብጣዕሚ ብዙሕ ገንዘብ ይውድእ ማለት እዩ ልዙ እዩ እቲ መሳርሒ ናይ ገዛስ ኣፈላላይ ኣለዎ እዩ ካብኡ ደሞ ሓደ ሰብ 140 ካሬ ሰረት ሰሪቱ እናሰርሐና ሃለየ ልኩንታል 1,000 ብር ክኾን ይኽእል እዩ እቲ ሲሚንቶ ማለት እዩ ረእዮ ተፈላላይ 1,700 ልኩንታል ናሃለየ ልሰራሕክንና ልኩንታል 1,000 ናሃለየ ልሰራሕክን ኣፈላላይስ ክንደይ ናይ ብዙሕ ምልኾነ ደጊም ረእዮ ተፈላላይሲ ኣይተ ናይ ሓንቲ ሓፍትና 1.5 ተወዲኡ ናይ ሓንቲ ሓፍትና 1.2 ክውድእ ይኽእል እዩ ናዚ እየ ኣፈላላይ ማለት እዩ እና ክንደይ ይውድአኒ 140 ካሬ ኒኣት ንስ ጠቕላላስ ክንደይ ይውድአኒ እልትብል ኣሕዋተይሲ ብዙይ ኣጋማጊምከን ትስኽን ትገዝኦ መሳርሒ ናይ ገዛ ክክንደይ ብቅናሽ ድዩ ብክባር ንእሽተይ
أفتي سخن تسرتالو ساعات أفتي سخن تسرتالو ورحت سمينتا نديخون تندينا يونديخون بليكوت نديخون يقنس يوسخ نشتي مجنزاب يدلي المال دلي جينيو أتل تحته سمينتا بتعمل قنس تبهاله ميتر عكاري طقلالك تسرحاشي لملم بلخن حبي سخن مسيراميكو مسبولوفونو بدم بقلالي مخن هذا نتخلته بتشانا بتشا تودتكن أنا حواتي معري نازي فلالينا رأخن هذا أنا حنت حافتي بزح وديو ناتي وحد خوينو ناتي بزح خوين ناتها عركي وحد خوينو نكيتي لا تأفلاليسي إزيو لو هللينا بقى قبلت ما تأطأنا واقع تتوهيلو ميتي رعي كاريسي عندي يدخل لا حدا نتقلت يتأخلك لا زي كله كوزي سلاب يبهال زجاجي سرارحو سلاب السرار حزجاجا سلابية كأوك سلاب هم إيو كولن هم إيو قال للت لان يخن أن لا درجة هذا يفوليت السرار حالي زي نجازسي أو سعدنا هالخص سلابنا غيرنا يو براندا كولنينا أسيرنا اللي قالت والخاتلوس تأي سلاب تأي براندا تأي كولن قال يكتبل نا سلاب مالت كولن تطولي ولو تردي كن كولن بقدميت تطولس براندا زي ولو بقى قليلو سؤال لعلسي قنعيلوس منم كولن تيتأثري سلاب فز سلاب زيسي أسرار حوس قناشيو هامي تلخناني ناي كولن لجز أنا ورا تندينو ناي كولن لجز من لا أنا ورا مشيشتا علي ما ترى من لا أنا ورا ناي كولن زيسي قنسلو نا بو يتفلاليسي أف سلابس نشتي قنس يبلي يتمسرح جزا سف سلاب يحجزك يتناي براندا قف براندا تكون تلاقين نات براندات كولنات نيو نا كولن دقافي تندينا دمو بطعمي يخبر بطعمي رقود سلالقبر دقاف ناي براندا سلالخونا بطعمي يخبر انا كورات حواتي ذاتري ألهن غزية 240 كارية دعم قونج سرار حزية حبس بس أبرخان كتور دي سريو كوم زي أجيرخن ماس 240 كاري مالت من مرواي ولا كان شليل أنا هليت كلها غزاتها تسرحا بك لو زي دق أفهم زي غير خدمو أكو فرقا دكان عملي أخات شكت إينا كوراتي ككم ورحاتو ككم جزياتو ينام يتابع كاري تقلها لا مسرحي عندي ودي إكي عندي خيود أنها قلت لحواتي تردي هنا تسفى يقبر ككم جزياتو هذا سمون بتأمين جزا مسرحي يكنس هذا سمون بتأمين جزا مسرحي يوسخ سلازخونا بوزي أكان زيفك أما تاتينك بيانس بقى كحدن حمشتس نتحتي تالت حتت بقى تقلا لا لسرح له كل سنة حد حواتيني أخذ لسرح 200 أكاري حقاوي بقى تلنا أستل تحته كحدا نتقلت يب تقلا لا تود مالتي تلنا على دمو حدا نتحمشتن بتشانا بتشا أنا زي كلا كنت له أدنى جنزب طعمي ورقات يخوني بزوح مسلك لخيل مست مشارف هذا مشارف بطعمي يوصف بهالو سعودي حدش حس درجة رأش 5 درجة تأتلا بهالو حسو أخذي قلتش تسرح تخوين خنزي مالت اللي بيتساوي تدقف لعلها مشارف تلعيل بزوح نقراس ليل تلعيل اللي بتأقات ملقلو بقى الانترنت بعدنا نمل اني انا بزحات حواتي سلالكون امبيك خلتش تساريحا خزس كل تشح تقمج تغيرهن بقى حاصر معلتن عرض خايو جنا ما يقبري نيريه زي من ما يمكحي للي سرح خايو تتقمطسي بقى 3 عامات 4 عامات هندي عربيانس بقى 3 عامات 4 كل نجر مالي خمت انتعتي كم ليل قلنا لزل سرحنا يو خلتش حديو شحي حمش تيديو خلتش حمش تيديو زلت سرحة كله تقمات أتعوت تخونتي
حصر معلتي سريحة متى ينيرنا زرو ناي 140 كاري ጠቕላላ ካብ ሓደ ነጥቢ ክልተ ቢያንስ ሲሚንቶ ንኩንታል 1000 ብር ተኾይና ጠቕላላ ሓደ ነጥቢ ክልተ ሚልዮን ይውድእ ኣሎ ማለት እዩ እዘን ኣሕዋተይ ስለዚ ናይ ልምዓንቲ ቪድዮና እዚ ይመስል ፈቲኹን ኣትኾና ተስፋ ይገብር ንኣኻትን ክጠቅም ኢለ ስራሕ ኢለ ናይ 140 ካሬ እንደ ሃምሉ ውድእ ካብ ባዕለይ እውን ስለ ዝረእኽዎ ንዓኽን ክጠቅም ኢለ ኣነ ድማ ናኹም የምፃለኹ ንስኹም እውን ላይክ ሳብስክራይብ ነገርኩም ምትዋዕኹም ኣይፈለየኒ ትሓትዎ ነገራት ሃሊ ደሞ ኩሉ ግዜ ይቅርታ እናሓተትኩ የቪድዮ ዝሰርሕ መቸም ዘይጋገ ሰብ የለ ካብ እግሪ መልሓሲ እንቀፊልና ኣብ ትጋግኽዎ ደሞ ንክትእርሙኒ بتحت الناي طيق مالتيو سلازي سنين عقم باي باي